بيروزگار ٿيا ويٺا هئاسين ۽ ڪو نه ڪو گذر سفر کپي، ان جي ڪري پاڻ کي مڙئي پاڻ کي اچي ڪجهه ڪونه. اچي ڪجهه به ڪونه ٿو پئي، ائين مڙئي ايڏا معنيٰ بيوقوف ڪنداسين، مال پٽينداسين، ڦرينداسين. ڦري جڏهن هنن کي اڃا سجاڳي ٿيندي، تيسين پاڻ نڪري هلنداسين، پاڻ نڪري هلنداسين ٻئي پاسي، ٻئي پاسي ڪاروبار ڪنداسين ۽ کائينداسين پيئنداسين ۽ عيش ڪنداسين، موجون ڪنداسين، ٻڌي. صحيح ڳالهه آهي. باقي اهو طريقو پنهنجو ڀلو آهي. ڀلو طريقو آهي. مطمئن صرف آئون وئي ڪندس، تون بس رڳو اهڙو ٿي ويهجان، آئون چوندس هي وڏو بزرگ آهي، وڏو معنيٰ مرشد آهي. ها بس هاڻ ۽ ائين پاڻ کي معنيٰ ڪرڻو آهي. پنهنجو اهو ئي گذر سفر آهي، بس پاڻ کي ٻيو ته پنهنجو آهي ڪجهه ڪونه. صحيح ڳالهه آهي. باقي اهو گذر سفر پاڻ کي ڪرڻو آهي. اهو ڀلو آهي. هاڻ انتظار ۾ ويٺا آهيون، ڪو مرغو دعا ڪر ڪو ڦسي اڄ اچي ويندو الله ڪري. اچي ڪو وڃي. سوچين ٿا ها، صبر ڪريو، ڀلي مرغا پسن، اوهان جيڏو ته آئون ٿيان ٿو. مون ٻڌو آهي ڄار وارو پير آيو آهي، سڀ مسئلا حل ڪريو ڇڏي. ها مون سان وڏو مسئلو آهي، آئون وڃان ٿو ڏانهن پير وارن پير نه ڄار واري پير نه وڃان دعا ڪرڻ. اوهان جو ڇا ارادو؟ اوهان هلو ٿا ڇا؟ اسين پاڻ هلون ٿا. اڇا ۽ ٻنهي جو مسئلو آهي؟ پوء هلو، چئون چئون هڪڙي منٽ ۾ پنهنجو مسئلو حل ٿي ويندو. اچو اچو اٿو پوء هلو هلو. اها ڳالهه ٻڌو نه، خليفو گڏيو اچي معنيٰ هي پهتل پير. اڇا. منٽ ۾ پنهنجا سڀن جا ڪم ٿي. ۽ تون مولوي ماڻهو آهين، ڀلا تون هلين پيو؟ منهنجي لاء وڏو مسئلو آهي، ان جي ڪري ته آئون هلان پيو. ها تون هلين پيو، تون ڪير آهين؟ ها تون هلين پيو؟ ها منهنجو مسئلو آهي. اڇا پوء اچو پوء هاڻ پڄڻ وارا آهيون، سائين جي وڏي عزت ڪجان. اها ڳالهه ٻڌو، هاڻ سائين وٽ ويا آهيون پڄي، سائين جو ادب ڪجان، احترام ڪجان، سائين جي وڏي عزت ڪجان، سائين پنهنجي ڳالهه مڃي. سائين دربار هتي آهي؟ سائين دربار ويجهي آهي، بس ڄار شريف پڄي آهيون. السلام عليڪم سائين سائين سائين. السلام عليڪم. سائين سائين سائين. حق حق. ٻيو خبر سائين جي حاضري ۾ آيا آهيو، ڪهڙي اميد کڻي آيا آهيو ڇا؟ اسان سائين جي وڏي ڳالهه ٻڌي، چئون سائين جيڪو سو هڪ سيڪنڊ ۾ مسئلو حل ڪري ڇڏي. جي جي. اسان سان مسئلو اهو آهي، منهنجو وڏو مسئلو آهي. حق. منهنجو جيڪو آهي نه سو زمين ۾ برڪت نٿي پئي. جي جي. ۽ سائين ان لاء شي لاء مهرباني ڪري سائين مون کي دعا سائين وٺي ڏيو ته برڪت وجهي. مسئلو اهو آهي توهان جي جيڪو سو زمين ۾ برڪت نٿي پئي. جي. ان جي ڪري آيا آهيو. جي جي. ۽ جيڪو سو توهان جي زمين ٽن ڏينهن جي اندر ۾ سائين جي دعا اهڙي آهي جيڪو معنيٰ ٽن ڏينهن ۾ توهان جون زمين ته ڇا پر توهان مالا مال ٿي ويندا. اڇا. ۽ سائين توهان ٻڌايو. منهنجو مسئلو آهي منهنجي شادي نه ٿي ٿئي. جي. ان جي ڪري. بس ٿي وئي سمجهو. توهان ٻڌايو توهان کي. اسان جو مسئلو اهو آهي ته اسان وٽ پاڻي مٺو نٿو نڪري. پاڻي مٺو نٿو نڪري. ها سڀ نلڪا کارا آهن. جي جي جي. اهو وڏو مسئلو آهي اسان وٽ. بهرحال هاڻ اوهين آيا آهيو اميد کڻي، مسئلو اهو آهي سائين وٽ اهڙا ماڻهو آيا جيڪي بلڪل لاعلاج هئا. اڇا. جنھن کي معنيٰ چئون ته هاڻ سانجهوڪي رات ۾ ئي مري ويندو. بس پهچڻ جي دير اٿئي هتان ڊوڙندي ويا. ڊوڙندي ويا. سائين جيڪو معنيٰ ڪم ڪيو، جيڪي مئل ماڻهو هئا سڀ جيئرا ٿي ويا، جيڪي جنھن کي پنج پنج ماڻهو ڪلهن تي کڻي آيا اتان ڊوڙندي ويا. سبحان الله. ڪرامت هئي وڏي ڪرامت ڇا، هڪڙن ماڻهن جو جيڪي ڀونگين ۾ ويٺا هئا انهن جي رات وچ ۾ بنگلا ڏجي ويا. بنگلن وارا ٿي ويا ۽ جيڪي گڏا گاڏين تي هلندا هئا اڄ اهي ويگو ٽوٽين ۾ پيا هلن. واهه سائين واهه. سائين وڏي شيء آ وڏي اسان به ڪرامت آ اسان به اهي ڳالهيون ٻڌي آياسين، اسان چيو سائين کان ڪو دعا وڃي وٺون، پوء اسان کي دعا ڏيو مهرباني اوهان جي ٿي قرب. بس سائين جي دعا آهي اوهان کي ته بس سائين هنن جي دعا ٿئي. اڇا. ها. حق. ٻچا هي تعويذ وٺ انشاء الله ٽن ڏينهن ۾ ڪم ٿي ويندو. اڇا. سائين مهربانيون. ٽن ڏينهن ۾ ڪم ٿي ويندو توهان جو ۽ سائين کي مٺائي ڪرايو جيڪا سائين جي جيڪا به توهان جي دل چوي. اڇا. حق حق حق. سائين پوء بس وڌيڪ دعا ڪجا. بس ٺيڪ آ. ٻيڙا ئي پار. مهرباني مهرباني ٻيڙا ئي پار. ٻيڙا ئي پار. قرب قرب آباد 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 آباد. حق. جي مرشد ڄار وارا. حق. ٻيڙا ئي پار ٿي ويا، سائين کان پاڻ دعا وٺي آيا آهيون. سائين پاڻ دعا ڏئي ڇڏي هل. سائين پاڻ دعا ڏئي ڇڏي، پاڻ هاڻي ڪامياب ٿي وياسين، هاڻي پاڻ وٽ هر شيء هوندي. اي مسئلا ختم. ٻيو ٻيو ڪڏهن ويا؟ سائين ڄار شريف نه ويا هئاسين دعا وٺڻ. اسان جا ٻيڙا پار سان ڪري ڇڏين. انهي شادي ڪونه ٿي، بس شام جو انهي شادي ٿيندي، سڀاڻي آئون عرب ٿي ويندس. اوهان کي شرم اچي ٿو؟ سائين جي باري ۾ گهٽ وڌ نه ڳالهاء. اوهان کي شرم اچي ٿو؟ جيڪڏهن ايڏا سائين اوهان جا ڪم ٽن ڏينهن ۾ ڪري ها ته پوء سائين ڄار ۾ ويٺو هجي ها. ها؟ توکي ڪهڙي خبر؟ مون کي سڄي خبر آ. مون سڀ سوچيو. هنن چيو چين جيڪو ايندو اسين مرغو پسائينداسين، ان مان پئسا ڪڍنداسين، پوء اهي ماڻهو ڪم پڇي ويندا هليا. ۽ اسين وري پنهنجو اتان ٽولو ڀڄي وري وري ٻئي پاسي وڃي ويهي رهنداسين. ها سچي هينئر اعتبار نٿو هجي ته پوء اوهان کي آئون ٻڌايان. پوء ڇا ڪريون هاڻ؟ پوء لٺيون کڻي سائين کي ڊوڙايون ٿا. سائين وڃي ڳوٺ ۾ پئسا پئسا ڏئي آيا. 10 10,000 سائين ڏئي آيا آهيون. ها پاڻ پئسا ڏئي آيا آهيون. اچو اچو لٺيون کڻو 10,000 سائين ڏئي آيا آهيون. هر پٽ لٺيون. هن کي 5 رپيا ڪونهي 10,000 ڏئي آيا. پوء ڇا ڪريون؟ کڻو لٺيون پوء. سائين کي نه ڇڏينداسين اڄ. هنن کي ڪونهي ڇڏڻو. ڇڏڻو اڄ ڪونهي. سائين. ڏي خبر خليفا. جي مرشد صاحب. دعا امرا وٺي آيا آهن لٺيون کڻيو اچن ڏي خبر. دعا وٺي آيا آهن لٺيون ڪو کڻيو اچن هي پاڻ کان مطمئن ٿي ٿا ويهن. خير ته ڪونه ٿو لڳي. آئون چوان ٿو. مون کي پاڻ ائين پيو لڳي. ٽپڙ گول ڪرڻ کپن. پر اچڻ ڏين اچڻ ڏين ڏسون ڇا آهي ڪهڙو سسٽم آهي. دعا پاڻ کان وٺي آيا ڏسون ٿا. آيا هجن ڪو ڏسون گس تي يا ڇا آهي. ٿي سگهي ٿو.